السلام علیکم۔ اج انہاں کڑیاں اپنیاں فرینڈاں نی افطاری باکس آخنیاں سن، بنائی دیو مما، تے اساں افطار کرواساں اپنیاں فرینڈاں کی، کہ انہاں کی گھر بھیجنا ہے تے باکس بنائی کے۔ تے میں تھوڑا جہا تساں کی وی شیئر کری چھوڑاں کہ اے تکو سموسیاں پکوڑیاں نے اج ڈھیر لگے ہوئے نے جی۔ چاٹ وی بنائی ہے، سارا کچھ بنایا۔ تے اساں ہے وے 4، 1 بجے نال جیڑا نا پہنچائی چھوڑاں نا، کیونکہ اے نہ ہوئے او اپنا کوئی کھانے نا اہتمام کری چھوڑن تے پھر کوئی فائدہ نہیں نا۔ تے چاول وی ادھر میں بنائے نا۔ اے پکوڑے سموسے بنائی بنائی ڈھیر لگے ہوئے نے۔ اے بچی گیا، اے وی تساں کی دساں کہ اے جیڑا ہونا نا، اے پکوڑیاں واسطے بنائی کے بیٹر، اے تساں فریز وی کری سکنے ہو۔ مڑی تے کڈسو نا، بالکل اسے طرح ہوسی۔ فریزر وچ رکھی چھوڑو، تے جسلے تساں بنانا ہوئے کڈو تے پھر او اسے طرح ہی ہوسی۔ تے 2، 3 دن تے ویسے آرام نال اے فریجا چ ٹکی سکنا۔ تے بسم اللہ کری تے اے تکو بڑیاں دیگاں تیار ہن۔ سلاد، رائتہ، چٹنی، سموسے، رول، تے اے جیڑا نا اساں باکس بنانے آں، تساں کی دسنے آں۔ بسم اللہ۔ توا رکھی کے آرام نال دم دیو، تے کوئی ڈرنے نی ضرورت نہیں کہ نال لگسن یا کچھ۔ اے چٹنی تے رائتہ، اے وی بنائے ن۔ گرین چٹنی جیڑی ہے، ماڑے چینل پر لگی وی ہے ویسے۔ چاٹاں تے سارا ریڈی کیتے ن۔ بسم اللہ۔ ہن دوئی ماڑی نکی دیگ شروع ہوئی ہے۔ اج سنڈے سی تے اج زینب گھر ہی سی۔ آخنی آ، مما میں تساں نی ہیلپ کرساں۔ ہیلپر چاہینا ہونا نا می بھائی۔ اس طرح بڑا مشکل ہوئی جانا روزیاں چ۔ تے بابرکت مہینہ، اس نے جتنیاں تساں نیکیاں کمائی سکنے ہو، کماؤ۔ اے تکو جی، ماشاءاللہ، زینب کتنے اپنے دلے نال باکس تیار کیتے نے۔ فٹافٹ تقسیم کری۔ اچھا، میں آخنی آں 4 بجے تو پہلے پہلے دئی کے واپس آنی تے اپنے وی فیملی نا بندوبست کرنا ہوئے۔ تے اساں سارے جیڑے نا اپنے رشتہ دار سارے جیڑے اساں نی کمیونٹی ہے، اساں سارے نا اک اک دن ماسک وچ روزہ کھلانے آں بھئی۔ تے انشاءاللہ پہلے او روزیاں تھوں اک ویک پہلے اساں بک کرایا سی، ہن تے اتھے رہی نہیں، جگہ ہی نہیں رہی۔ پہلے اساں بک کرایا تے انشاءاللہ کافی سال ہوئی گئے نا، ہر سال اساں کوشش کرنے آں کہ اساں نی نمبر آئی جائے تے اساں دیاں بھئی، افطاری دیاں اتھے، او وی تساں نال شیئر کرساں انشاءاللہ۔ تے اپنے رشتہ دار سارے تے سارے اتھے روزہ کھولنے آں تے اک نائس جی افطاری اساں نے وی حصے چ اچھنی ہے، تے او وی تساں نال شیئر کرساں انشاءاللہ۔ تے چلو پھر ملنے آں انشاءاللہ، پھر کسے نویں ریسپی چ یا کسے کھانے چ، کسے افطاری وچ۔ تے دعاواں چ یاد رکھیا ہے، تے انشاءاللہ ملنے آں پھر۔